السلام عليڪم دوستو جيئن ته توهان کي خبر آهي ته سنڌ ۾ زوردار مينهن وسي رهيا آهن ۽ مينهوڳيء جي مند جي خاص پيداوار کنڀي آهي جيڪا سنڌ ۾ عام جام مختلف علائقن ۾ ٿيندي آهي اڄ مان هن جهنگ ۾ آيو آهيان ڪچي ۾ کنڀيون پٽڻ توهان کي کنڀيون ڏيکاريندس ته ڪهڙيون آهن ۽ اهي پٽي به توهان کي ڏيکاريندس چوماسي جون برساتون وسي رهيون آهن ۽ کنڀي عام جام آهي سنڌ ۾ توهان کي ڏيکاريندس ته کنڀيون ڪهڙيون آهن ۽ انهن کي ڪيئن پٽبو آهي توهان کي ڏيکارينداسين ڏسو هي آهي کنڀي هن کي پاڙ مان وٺي ۽ ڇڪي ڪڍبو ۽ مون ٻيون به پٽيون آهن توهان ڏسو هاڻ ڏسجو هن کي مان ڪيئن ٿو پٽيان. پاڙ کان پهرين وٺبس ۽ پوء ڇڪي ڪڍبس. پوء مان گهر کڻي ويندس هنن مان ٻوڙ ٺاهينداسين. ۽ هي ڏسو ٻيون به کنڀيون مون پٽيون آهن اها اڳيان به توهان کي سامهون نظر ايندي هوندي. ان کي به مان ڇڪي ڪڍندس. اهڙيون زمين ۾ ٿينديون آهن مينهن وسڻ کان پوء. ڪي وڏيون ڪي ننڍيون ۽ کنڀيء کي انگريزيء ۾ مشروم چوندا آهن جيڪا فنگس خاندان سان تعلق رکي ٿي. کنڀيون کائڻ سان مختلف فائدا به آهن جسماني. هي ڳوٺاڻا ڏسو جهنگ ۾ ايندا آهن مون سان گڏ ٻيا به ڪيترا ئي آيا آهن جيڪي پٽين ويا هن پٽيون آهن هي ڏسو دوست. اهي کنڀيون پٽيون اٿس اهي گهر کڻي ويندو ۽ هن جو ٻوڙ ٺاهي ۽ هي کائيندا. هي ٻيو دوست به آهي جنهن کنڀيون پٽيون آهن هن کان پڇيوسون ته ڪٿان پٽيون اٿئي هن ٻڌايو هن ڪچي مان پٽيون اٿم زمين مان هي کنڀيون ڏيکاري ٿو ڏسو ڪيتريون پٽيون اٿس مون کان به گهڻيون ۽ چئي ٿو ته کنڀيون پچائي کائيندا آهيون ان ۾ گوشت جهڙو مزو آهي جهڙو ٻاڪري جو گوشت پيو کاء.